سݨو بھئی سݨو، شہر دارو سݨو، جیڑھا ایں پہلوان دا ہک چاٹا کھاسی، اوکوں 5000 روپیہ انعام ݙیسوں۔ ایں جوان دا 5000 روپیہ ہک چاٹے دا؟ جلنے آئے۔ اے سچ آہدے کھڑے ہو، ہک چاٹے دا 5000 انعام؟ ہاں ہاں، سچ آہدے کھڑے، 5000 روپے انعام ہے۔ توں اینی چاٹ نال ضائع تھی ویسیں، مر پوسیں، باقی ہتھوں پیسے چٹی بھرݨی پوسی، مرے۔ توں اے ڳالھ نہ کر، برداشت چاٹ میں کرینی، توں 5000 روپے دا بس کھڑا کر۔ اچھا، چاٹا توں برداشت کر ڳیا، میں تیکوں 5000 روپے ݙیساں۔ پہلو توں ایندی 100 روپیہ فیس جمع کرا، اے تیکوں مریسی چاٹ۔ چاٹ توں ایندی کر ڳیا برداشت، اساں تیکوں 5000 ݙیسوں، ݙے 100 روپیہ۔ توں واقعی پہلوان ہے، ہݨ بندہ ذمے لڳ ڳئے، بندہ مر ڳئے، ایکوں گھیل نہ تے سٹ ذمے لڳدے۔ کوئی ماں دا لال ہے ایں شہر دے وچ آوے، جیڑھا ساݙے پہلوان دا چاٹ پچیسی ہک، اوکوں ملسی پورا 5000، 5000، 5000۔ کیا جیڑھا بندہ ہک چاٹ برداشت کرے، 5000 انعام؟ اے تاں میرا بچپن دا کم ہے، میں تاں کئی چاٹاں برداشت کیتن۔ پہلے چیک کر گھنوں۔ برداشت کر گھنسوں۔ 5000 دی لاٹری نکلدی ہے، ساری ݙیہاڑ مزدوری کر کر کے 1000 روپیہ کما ویندے ہیں، 10 منٹ وچ 5000 کماندے ہیں۔ میݙے ناں وی سلطانہ بدمعاش ہے۔ بھائی جان، واقعی سچ ہے، تساں اعلان کیتے؟ ہاں، اساں اعلان کیتے۔ 5000 روپے انعام ݙیسو؟ 5000 ݙیسوں۔ چلو ݙیو۔ ایویں ݙیو، چاٹ مریسی، شکل ݙیکھ، شوق ݙیکھ، ݙیکھاں۔ مرے حال کھیر شیر پیا، کوئی منجھ تازی دا کھیر پیا۔ اوئے چاچا، تیری چٹی ݙاڑھی ہے، بزرگ بندہ ہے، تیں میݙی پاور ݙٹھی کائنی، ٻکری دا کھیر پینا۔ او بس اوئے، ہݨے وی ہک بندے ایویں آکھے، ڳچی چ لڳدا۔ ݙیکھ پہلوان، ݙیکھ توں۔ میں سلطانہ بدمعاش ہاں، سلطانہ۔ اے بدمعاشیں دا کم نہیں ہوندا، اتھاں طاقت دا کم ہوندے۔ میں ایجھے بدمعاش کئی اݙا چھوڑے نے۔ اچھا۔ چلو پتہ لڳ ویندے۔ اچھا، پہلو میری ڳالھ سݨ۔ پہلو 100 روپیہ ݙیسیں فیس۔ اے مریسی تیکوں چاٹ۔ مرے تاں ڈھٹھا وی نہیں، تکڑا بندہ ہے۔ چلو 5000 ݙیو، وݙا آیا پہلوان۔ اے پہلوان میں کئی ݙٹھی ودا ایجھے۔ مرے نک کپوا سٹی ایویں، اڄ گھاٹا بھروئی، اساں آکھیا اڄ پیسے کماسوں۔ ہک سنی آئے، اوکوں توں نہیں ڈھوا سڳیا۔ چل اے پر توں ہٹ گھٹ۔ 5000 ݙے، 5000۔ وݙا آیا ٻڈھڑ، شرطاں رکھݨ والا، لڳے پتہ، لڳے۔